یوتھیو، ہک انٹرنیشنل یوتھیا ہݨ آیا پیا، میݙے ڳچی لڳا پیا، گھگھاں پھوکی پیا، دھاڑ دھاڑ لئی پیا۔ ہاں جی، اساں بڑی لاجک والی ڳالھ کریندے سے۔ اچھا، میکوں ہک ڳالھ، میݙے ہک سوال دا جواب ݙیو، ایندا کیا مطلب ہے؟ ہک پاسوں تہاݙی اے جیل بھرو تحریک، بندے پکڑیندن، دھاڑ دھاڑ لا ویندو، عدالتیں پہنچ ویندو، ساکوں پکڑی ویندن، ساکوں ڈھکی ویندن، ساݙے نال اوبھا کم کیتی ویندن۔ ایویں اسمبلیاں چوں ݙتن وے استعفے، ولا دھاڑ دھاڑ لئی ودا وے، اساݙے استعفے منظور کیوں کیتے نے، ساݙے عدالتیں پہنچ ویندو۔ اے کیا مطلب ہے؟ یا جیل بھرو تحریک دا اعلان نہ کرو ہا، یا پچھے جلے ڈھکیج ڳئے وے تے وت دھاڑ دھاڑ نہ کرو۔ اچھا، ہک پاسوں تہاݙے استعفے ہن، ݙوجھے پاسوں تنخواہ گھنݨ ٹر پوندے ہاوے۔ اے کینجھے تہاݙے استعفے ہن؟ اے ولا عدالت کت واسطے ڳئے وے اگر استعفیٰ ݙتی کھڑے ہاوے تاں؟ تساݙا، تہاݙے قول و فعل تضاد ہے۔ تساں ایویں ݙکھاوا کریندو، ڈرامہ کریندو۔ اچھا، سارے جیڑھے ڈھکے او سارے گندے رنے آلی کر الزام لا ݙتن وے کہ اساݙے نال اوبھا کم کر ݙتن، ساݙے نال زیادتی تھی ڳئی ہے، ساݙی عزت لٹیج ڳئی ہے، ساݙا فلان کر ݙتے۔ بندے بݨو، تکڑے تھیوو، اے کوئی ڳالھ ہے؟